ملا تواست تیارا لیکن اما این رورا پچنا کن انشاءاللہ بلوچ نوجوان اشتا نوکری طلب کنگانے بلوچ نوجوان دیگا معاملات اشتا طلب کنگانے اگر بلوچ نوجوان آرا آئی قسمتا داتا ہنچو کے مولانا صاحبہ کو برا آرا پاکستانا صرف 2005 سے ایک شناتی کارے داتا اچائی علاوہ بلوچستانا ہر جاگ اپچا بلوچ ذلیل خوار ہے اما ہمیں شناتی کارے قدر آرا کنا اما اسی قدر کرتا اما اسا ہر جاگا وجہ ہر آئینہ تھی من نگا تیارا اما تھا ہر جاگا تو میں اسرا ظلم کرتا اما درائے مادنیات تو برتو گا سورا را توبو سویا چگی سارا توبو گوادرا را توبا اور جبو اما درائے چیزانا در گزر کو لیکن آخر کار یہ مردمان گندے یہ تھی قابلیت یہ تھی جرت کہ تو یہ مردمانا مجبور کم اچھی یہ روڑ اسرا آئے گا یاد فکا یاد فکا بالا حکومہ چی بلر آلہ یا غریب پولیس تک مرچی یہ مردم میں لگا تیارا لیکن پشتا لوگا تیارا انشاءاللہ جب ایسا یقین چمرا بھی یہ چادر میں کفن تکر انشاءاللہ یہ چادر اما ہمیشہ نہیں تھا میں لگا تیارا لیکن دا چھو واپس بلگا نو تیار نہا واجہ ترا ہر نیولا ترا چکر دا ترا پریشل دے گا کوشش کا ایف سی آ تیسرا کاری آرمی آ تیسرا کاری آرد گا ہچ گونے زیادہ زیادہ رسی اپنی والا تیرے گونے تیسی نہ لگی اما حاضر انشاءاللہ چیزا مولا یہ تیرا اما بچی سو بھی با خدا ہوتی کے ساتھ رہتے گا اما تیزا گانی سرا دس نیر کلتا یا اما جنازہ کے اما مطالبہ مننا انشاءاللہ منا امید انچے بڑے اچھ نوجوانا یاد بکنے یہ سر شمائے عزت لوٹی شا عزت دوک شمائے چو مبی یک کسانے تیرے توارک شما پشتا جے نابراسا شما حوصلہ را سلامے شما قدر و قدر را سلامے حچ معاملہ بیتے مرچی شما ہوتی بلوچی تیدا پیشت ہے شما ہوتی غیرت تا پیشت ہے یاد بکنے کہ گوازگانی تا شما ماسان لارو جتا پر روڑا ہوشتا رنگا جتا پر مقابلہ واسطہ جتا ماں ہوتی اکنچے چیزے یک روچے تلاچا ہے دریا یا بی بی گاڑیا بی بی ہر معاملہ با لیکن آتی تاریخ تا لکھے گا نبی چونکہ مرچی ہیں روچا اگر دا چمائے لاش جس طبیعہ تاریخی تا لکھے گا بی تھے شما تیار ہیں انشاءاللہ ہر معاملہ بن تیار ہے جنگ واسطہ تیار ہے جنان واسطہ تیار ہے واپس یہ راہ بند جا اے گاڑی نہ اے گاڑی مرچی میں باہر آ اچھے سنچے آؤ گو بوگ آ نہ مر دے آ رہا ماں صاحب رہا پیدا نہ کرتا آ اے بھی سنچے اچھے تھا من شمرا سلام کری وطی جد جو حدہ قائم پکنے با خدا شما جد جو حدہ انشاءاللہ رنگا کاری تھے وطی کا قابری نانی عزتا پکنے وطی مصرے نانی عزتا پکنے آتے کے رو رسرا یہ چادر یہ پوچ شما کب نہ مرچی اچھے سن واپسی نیست انشاءاللہ سلام علیکم